او لاڑی لڑی لے لاڑی لڑی۔ او جانی بڑے لے لاڑ لڑو۔ او لاڑے لڑے لے لاڑے لڑے لاڑے۔ او لاڑے ہے۔ او جانی بڑے لے لاڑو لڑو لاڑو لڑو۔ او لاڑی لڑی لے لاڑے لڑے لے لاڑو۔ او ارے۔ او جانا۔ او لاڑے لڑے لے لاڑے لڑے۔ او لاڑے۔ ایشی دل کجا بلوٹی، ہمودا شت کتگا۔ اچھا۔ ہاں۔ جیسے کہ دکان ہے، دکان ءَ کئے رو سامان ءَ گی۔ منی لوگا و ڈائریکٹ دن، ڈائریکٹ ہے، ہمودا نندی۔ منی انتظار ءَ کنت۔ کامران داد ءِ گانا گوشے پدا۔ ہاں۔ جی علی، ما کسنے عمران ءِ توار ءَ اشکنگ ءَ ایں، طبلہ ہم جنگ ءَ ایں۔ بچار، اے طبلہ ٹیکا و ماترا و اشانی کہ سسٹم ءَ آ خیر آ سرپدی نیست، بلے ٹیکا کہ جنگ ءَ ایں، اے مطلب ٹیکا کہ طبلہ ءَ کہ جنگ ءَ ایں، اے تو گوشتگاں گو باقاعدہ؟ اے من استاد، من خیر ایشرا نہ گوشتگاں، لیکن منی کرا آتا نشتا۔ من بینجو ادا جتا پنجگ، آئی پدا ہمے حسابا کوشش کتا جنان کتا۔ تو وت بینجو کیا چہ گیشتر متاثر ئے و بینجو مطلب جنگ، بینجو جنگ نیمگا اتکگ ئے؟ ما استاد درتاں چہ پہلا منا متاثر ہوں استاد عبدالرحمن سروزی ءَ چہ۔ صحیح۔ اچھا، استاد محمد علی محمد حسنی۔ صحیح۔ استاد رسول بخش پرید۔ اور میں شاگرد ہوں استاد بادلی۔ استاد بادل شاگرد۔ ہاں۔ استاد بادل کجا، ہمے کہ کلری ءَ نشتا؟ نہ، نہ، استاد اے دار ہوٹل ءَ۔ دار ہوٹل ءَ۔ آ بینجو جا؟ آ بینجو پلے کن باز وش۔ تو اجبر وت شتگ ئے چو پروگرام ءَ جتا بینجو؟ نہ، استاد، ما گلوکار گوما؟ نہ، من نشتوں استاد۔ ادا کہ تئی میتگ ءَ گوٹ امید علی موٹک کہ است بوانی ءِ میتگ ءِ تہا تئی ورنا درست کہ است ایکٹیو ورنا ہاں، فٹبال ءَ گوں گیشتر آہانی شوق است۔ گڑا تو کہ وہدے جنے ترا دلبڈی رسی ایشانی کرا، اے کاہاں ننداں گوشدار؟ اے گوشدار ہوں استاد، اے سجیاں نوں سنگت نشتگاں، اے منا باز سپورٹ کنگا۔ اچھا۔ ہاں۔ اے بینجو تو زرتا، وت کجا زرتا اور چنچکا زرتا اے بینجو؟ اے بینجو استاد زرتا 50,000۔ 50,000۔ تو روزگار چی کنے؟ ما روزگار پہلا ما کمپنی کارا بوتگوں، حال فی الحال تو کمپنی بند ہے۔ ما جو گڑا اے 50,000 تو اے وتی کیسگا چی بینجو زرتا؟ او، آ وہدی جب ما کارا بوتگوں، من جمع کرتا، زرتا۔ اے باز شریں گپے کہ تو مطلب وتی کیسگا چی بینجو زرتا، تو گیشتر شر پاریزے سنبھالے۔ پدا کائیں عمران ءِ نیمگا۔ عمران مطلب وہدے کہ کلب ءَ، مطلب اے ایشی، اے یک حسابے ایشی دیما آروک تو ئے۔ جی۔ کہ آئی ءِ یک دو ویڈیو کہ استے باز وائرل بوتگا، آ منی ہیالا تئی ٹک ٹاک ءَ چے ہاں، یا منی کہ استے اچھا۔ آئی ڈی ءَ چے، ہاں۔ وائرل بوتگا اور مردمان دوست دارگا ہاں چے کنگا۔ جی۔ ترا اے چون اے ہیال ات کہ ما عمران کہ استے چماں چے معذوریں مردمے و آئی ءَ کہ استے گانا بہ پرماہاں و اے ریکارڈ بکناں اور آنا سوشل میڈیا سرا ایر بکناں؟ سر، درستانی مستریں ہبر ہمیش انت کہ اے وڑیں مردمانا چونائی مردم دوست داراں۔ یا کسے چماں چے معذوریں یا کہ آئی دستے نیستیں، او پادے نیستیں، آئی سپورٹ ءَ چونائی مردم کناں گیشتر، آئی دلبڈی وسا۔ لیکن ایش توکا ماشاءاللہ ٹیلنٹ بھی ہستیں۔ من انکا سما بوتا کہ ہر جگہ برو چلی۔ اچھا۔ ہاں۔ گڑا ایشی واسطہ تنی وھدے انچو کہ تئی گوما رابطہ کسے ءَ کتا کہ ما عمران ءِ گوما ملاقات کنگ لوٹیں، عمران ءَ ملگ لوٹیں، عمران ءَ گوشدارگ لوٹیں؟ سر، پہلا و کسا نہ کتا، انوں من ٹک ٹاک استیں، اسرا ٹک ٹاک ءَ راہ داتا، نوں مردم جست کنگاں کجا نشتا، کجا جی۔ نہیں۔ شرپدی چاروک گوشداروکاں، بچار اے وڑیں ورنا کہ استاں دگہ درقومانی توکا یا شہری تو زندگی ءَ نشتگاں، اودا باقاعدہ انسٹیٹیوٹ یا ادارہ استاں کہ اے وڑیں ورناہاں دست گرنت و آناں براں سکاریناں و ہیلکاری دیائیننت و آہاں دنیا ءِ دیما کاراں۔ بلے چونکہ اے جاگہ کہ ما نشتگیں، اے بالکل یک پدمنتگیں جاگہے، یک میتگے، یک گوٹے کہ کہ آ حب چوکی ءَ چہ بازیں کلومیٹر چہ ہم کہ استیں دور ایں۔ و ہر کسی سرے راہ ءَ اگاں بگوزی یا مکران ءَ برو یا دگہ جاگہے ءَ بروت، آ ہم اے میتگ ءَ دیت کت نہ کنت، اے کوہانی پشت ءَ میتگ ایں۔ باز زیبداریں میتگے و ادا اے دمگ ءِ مردمانی کہ استیں ہما روح، ہما مردمانی گوما نندگ پادگ یکدم بلوچی کہ استیں میتگے۔ و عمران ءَ کہ استیں ضرورت ایں کہ آ عمران چرے میتگ ءَ چہ آئی ءِ توار دری دنیا ءَ کہ استیں ہم سر بہ بی۔ اے مئے شمئے کاریں، عمران ءَ کہ استیں دیما برگ ءِ، آرا اے ٹیلنٹ ءَ ظاہر کنگ ءِ۔ پمے شوہاز ءَ ما اتکیں عمران ءِ گوما۔ عمران، تئی سنگت، ترا گڑا، ترا کہ چماں چہ بازو ترا چو لیبا برتگے گوں کسانی ءَ؟ ہاں۔ نہ، برے برے تو چو گلہ کتگ، ترا منا نہ براں گوں، ترا جتگ، آ دگہ تئی ہمسروگیں گونڈو بوتگاں؟ نہ، نہ۔ تئی گوں مڑتگ نہ؟ نہ۔ ترا دوستش داشتا؟ ہاں۔ لوگا ترا درستاں چہ گیشتر کئے دوست داری؟ لوگا ترا درستاں چہ گیشتر کئے دوست داری؟ سجے دوست دارے۔ درست دوست دارا؟ ہاں۔ تو چیزے لوٹے گیشتر کیا گوشے؟ مستریں براتا گوشے، کیا گوشے؟ براتا گوشے۔ براتا گوشے؟ ہاں۔ تئی سنگت تئی مدد کنا؟ ہاں۔ خیالداری کنا؟ ہاں۔ اشکنگا تو کہ استے فلمانی سک باز شوقینی ہو؟ کئی فلمان گیشتر چارے؟ گوش دارے؟ ہاں؟ جمعہ سوتی کئے؟ ہاں؟ جمعہ جاڑوک، موسیٰ سوتی، ایشان چارتگا، ہچبر گوش داشتگا؟ فضل حیات فلم چارتگا؟ نہ، نہ۔ گوش داشتگا؟ چارگا تو چارت نہ کنے، گوش داشتگا بلے۔ نہ۔ شر تو مارا چی اشکنائنے؟ چی اشکنائنے دگہ؟ علی چی اشکنائنی تئی گلا؟ تو اے استاد۔ موچی کہ ایشرا ما یاد ایں، ہمائی بجن وشترے۔ کجام یاد ایں گیشتر؟ تو زانے کہ ہما یاد انت۔ ایشرا یاد ایں، زیادہ تو ایشرا خیر جانی گانا یاد ایں۔ نورکانی بھی یاد، نورکانی یاد ایں استاد را، استاد جان وت۔ یاد انت نا؟ عارف بھی ایک یاد ایں، ہمشی بجن۔ ہمشی وش جائیں۔ ہمیں انور چے وش جتے نا، ہمیں تو ٹک ٹاک داتا جو گانے نورکانی۔ چلو، ہمیشی بجن۔ اچھا، بولا بو یاد دیتے نا، زینے کہتے۔ اے چاڑیں دل کے۔ ہاں، اے چاڑیں دل کے۔ اے چاڑیں دل کے کدی موج آوار کپی، اے چاڑیں دل کے کدی موج آوار کپی، ما پاد کاں، ما پاد کاں، بلے سر ادار وار کپی، اے چاڑیں دل کے کدی موج آوار کپی، اے چاڑیں دل کے کدی موج آوار کپی، ما پاد کاں، ما پاد کاں، بلے سر ادار وار کپی، اے چاڑیں دل کے کدی۔ ترا سلام کہ پلاناس پریچے۔ ترا سلام کہ پلاناس پریچے۔ منا رواز بلے کنٹگا گو کار کپی۔ ترا رواز بلے کنٹگا گو کار کپی۔ ما پاد کاں، ما پاد کاں، بلے سر ادار وار کپی۔ ما پاد کاں، بلے سر ادار وار کپی۔ اے چاڑیں دل کے کدی موج آوار کپی۔ واہ، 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 عمران، باز وش، باز وش، باز زبردست۔ عمران، اگاں ترا ببرے اسٹیج ءِ سرا، اودا مہلوک ءَ 2000، 3000، 4000 مردم نشتا، اودا تو گانا جنے؟ ہاں۔ اگاں ما بہ پرمائیں، یکے ترا پرمائش بکن، ڈائیلاگے بوش بلوچی فلمے، ترا کجام ڈائیلاگ گوشے؟ ہاں۔ ہاں؟ فلم گئی نہیں۔ ہاں؟ تو بگوش اچھا چیزے نا۔ ہاں۔ یاد نہیں؟ یاد نہیں؟ ہاں۔ شر۔ آؤ، لشوے گپ بکن لتے۔ تو لج کر گئے چون؟ ہاں، بیر۔ بیر مبو نے۔ چلو۔ علی کائے پدا تئی میتگ ءَ، تئی کستے دمگ ءَ۔ تو کستے ادا چے، اب چوکی مزنیں فاصلہ ہے۔ تو ادا چے وھدے کہ شتگ ئے بادل ءِ کرا سکگ ءَ، جی۔ گڑا تئی کرا سواری نہ بوت، تو چون شتگ ئے ادا پادانی ءَ؟ پہلا استاد، من پیدل شتگوں، شتا آتگوں۔ صحیح۔ باز ٹائم تک۔ اور رندا پدا منی وتی کرا موٹر سائیکل من زرتا، گڑا موٹر سائیکل سرا شتا آتگوں۔ ادا چے اودا سکگ ءِ واسطہ، دربرگ ءِ واسطہ چنچو گھنٹے راہ بی؟ مطلب گھنٹہ ءِ راہ بی۔ گھنٹہ ءِ راہ بی۔ تو شتگ ئے۔ گڑا ترا چو وتی ادا سیر باں، پروگرام باں، وتی میتگ ءِ توکا ترا چو دعوت دیاں کہ بیا بجا؟ جی بالکل استاد، براس نشتا۔ ہاں۔ ایشی سورا بھی ہم پروگرام جتا۔ صحیح۔ اور دگہ گنی نامی نے سے آئی بھی سورا جتا۔ گلوکار کے بوتا گڑا؟ گلوکار امیر حسین بوتا۔ امیر حسین۔ ہاں۔ امیر حسین ءِ کیسٹ یا نوار یا گانا استاں چو دست کپوں؟ ہاں، چون استاں۔ آئی ءَ ریکارڈنگ کتا وت؟ ہاں۔ ہاں۔ دو البم بھی استاں۔ اچھا، دو البم استاں کہ استیں آئی ءَ جتگا۔ آ گڑا مرچاں کجا ایں وت ادا نہیں؟ مرچاں حال فی الحال تو ادا موجود نہیں۔ بلے۔ آ، یلہ داتا گانا مطلب گانا یلہ داتی کار روزگار سلسلہ ہے۔ مرچی مطلب میتگا نہیں۔ میتگا نہیں۔ ہاں۔ تو وھدے کہ وت بینجو کہ استیں جنے، ہمے طرزانی سرا جنے یا تو چو طرز وت ہم جوڑ کنے جنے؟ انچیں اگر گانا بھی ہے، گانا جنی، انچیں گانا تو وت پیسے بھی جنی۔ صحیح۔ تو عمران ءِ بابت ءَ مزید ما مئے چاروکاں گوشداروکاں بگوش کہ عمران ءِ بابت ءَ ہما کہ ٹیلنٹ انت تو نامو کشت کو ٹیلنٹ آ۔ ٹیلنٹ۔ عمران توکا۔ آ کجام کجام ٹیلنٹ کہ یہ توکا استاں عمران کرا؟ ٹیلنٹ۔ عمران انو گپ جنگ ءَ نہیں مئے کرا۔ بلے زانگ بھی کہ عمران توکا ٹیلنٹ است۔ کجام کجام؟ عمران توکا ہمیں ٹیلنٹ است، سر اشرا دن سک یاد بھی۔ اچھا۔ طرز یعنی اشکی نی جائے انڈیا طرزے بہ بی۔ ہما سوران جا ہما دون سجیں سوران کشی۔ واہ۔ پیش دارنی۔ مطلب اگر راگے توکا بھی آلا بکاں، ہما راگ شکلا بھی ترا کشی داں۔ صحیح۔ اور گانے بھی وش جاں۔ انو تو نہ جنگا ہیں، چونا وش جاں۔ وتی بلوچی زہیری میریاں۔ زہیری ہم جاں۔ ہاں، زہیری کا سک جاں۔ گڑا تو زہیری کی پرمائن عمران کہ مئے واسطہ زہیری کی بجنت عمران۔ عمران بجاں۔ چلو۔ او لاڑی لڑی لے لاڑی لڑی۔ او جانی بلے لے لاڑو لڑو۔ او لاڑے لڑے لے لاڑے لڑے لاڑے۔ او لاڑے ہے۔ او جانی بلے لے لاڑو لڑو لاڑو لڑو۔ او لاڑے لڑے لے لاڑے لڑے لے لاڑو۔ او ارے۔ او جانا۔ او لاڑے لڑے لے لاڑے لڑے۔ او لاڑے۔ او جانے بلے لے لاڑو لڑو۔ او ہے۔ او۔ روش گانا، روش۔ لاڑ۔ لڑو منی سبزا، بگو بیا من وشو نبی۔ تو دورو منے جانی تو دورو، مرو منا بے تو نبی، منا چاوت متے۔ لاڑو لاڑو لڑو لاڑو، لڑو منی سبزا، بگو بیا من وشو نبی۔ واہ، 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 واہ۔ علی قاضی، عمران ءِ کسانی ءِ بارہ چیزے بگوش کہ وہدے کسان بوتا عمران، پچا وتی گپاں وت جنگا نہ عمران نا۔ جی۔ وتی بجتے نا وہ سک شر ات، بلے چونکہ شمئے گوما نزدیک ہیں، شما یکے میتگا نشتگے۔ جی۔ گڑا عمران کہ کسان بوتا، چونکہ 5-6 سال عمر ءَ بوتا، سارے گونڈو ءِ معذور ہیں۔ گڑا آئی کسانی چون گوستا، آئی مشکلات، تکلیفات، کسانی میتگ ءِ توکا چی بوتا؟ پورا یہ بارہ بگوش۔ کسانی استاد تو تقریباً گردگ مردگی چی اسٹارٹ کتا۔ ہاں۔ تقریباً اس تو قدرتی انچے صلاحیت ہستا۔ یہ گسا چی مطلب وہ ڈنا درد بھی کن۔ اسی دل کجا بلوٹی ہمودا شت کتا کن۔ اچھا۔ ہاں۔ جیسے کہ دکان ہے، دکان ءَ کہہ رو سامان گی۔ منی لوگا وہ ڈائریکٹ دن، ڈائریکٹ ہے، ہمودا نندی۔ منی انتظار کن کدے علی بے ما سے ارے۔ تئی لوگا یہ لو چنچو منٹ راہ بی تک؟ مطلب 2-3 منٹ راہ تقریباً نہ بی، بلے دور ہے۔ بلے دستا گرگ نہ لوٹی۔ دستا گرگ نہ لوٹی۔ گڑا اے کسانی ءَ مطلب اے ہمے وڑا بوتا کہ آئی عمر مطلب 3، 4، 5 سال، 6 سال ترگا کہ سر بوتا، وتی بازار ءَ، میتگ ءَ، وتی ہمساہگانی لوگانی دپا شتگ اتکا؟ اے اصل ءَ چہ استاد مطلب چمان چہ تو معذور ہے۔ جی ہو، صحیح۔ بلے ہمو شتا آتا ہو۔ گڑا کسانی ءَ کہ ایشی ہم عمریں گونڈو بوتگا، ایشی گوں لیب اش داشتا، ایشی گوں ما مسکرا و مزاک چو وتی گروپے ءَ چوشیں بوتگے؟ آ، چوشیں بوتگے، ہو۔ آنی گوما مطلب لیب، اے گونڈو بچار، فٹبالی کناں، کرکٹ کناں، یا دگہ بلوچی لیب است کناں۔ جی۔ ظاہر ہے عمران چہ چماں معذوریں مردمے بوتا، آنی گوما آ وڑا کہ استیں سر بوت نہ بوتا، گڑا اے گونڈو لیب داشتا، یا کنا یک کرا اوشتاتا چارتا ایش لیب چارتا۔ یک سائیڈے بوتا، انچیں انچیں ٹیمے بوتا، انچیں شیطانیں گونڈو بوتا، ستائیں دی کدی کدی جتگے۔ ہاں۔ گوشتا چی چی انگو چارتا، انگو چارتا، قریب نہ ہچ کت نہ کتا۔ ہچ کت نہ کتا۔ ہاں، صحیح۔ تو عمران، تو وتی لوگا کہ بے کجام وقتا لوگ تو کم گانا جنے؟ ہاں۔ لوگا تو اگاں وتی لوگا بے ایوکا تو گانا جنے؟ ہاں۔ چے وقتا گیشتر؟ ہاں۔ چے وقتا؟ صبح سرا نیم بیگے۔ چو کس ترا نہ گوشی کہ عمران گانا مجن تو مارا اے ٹائم میں واب حراب کتا؟ نہ، نہ۔ کس نہ گوشی، ہاں؟ نہ۔ تو گوشت کہ منی سنگت، تئی سنگتانی وتی نام بگر، تئی سنگت کئے کیا؟ ہاں۔ سنگتانی نام بگر۔ سنگتانی نام نہ گوشے گوں؟ ہاں۔ چیچو سنگتاں تئی؟ ہاں۔ چار ماہ، پنچ ماہ؟ ہاں۔ ہاں؟ اچھا، عمران ءِ کہ مطلب یہ زند ہیں، آئی ءِ مطلب فیملی یا مردم، آئی ءِ برات، وھدے ادا کہ شمئے کمک ءِ دیوان ءَ نندیگ ءَ چو منائی کناں اناں کہ مرو مجاں، گانا مجاں؟ نہ، چو نہ کناں۔ مطلب گڑا وھدے کہ شپ بی، شپ ءَ ہم وتی لوگ ءَ وت رو ایوکا؟ او۔ ایوکا مطلب چو روگا ہیں تو کدی دیستا کہ عمران گانا جنانے روگا ہیں؟ او۔ گیشتر کئی گانا جان؟ گیشتر خیر جانی اور شاہ جانی۔ خیر جان اور شاہ جان گانا۔ ایشی پسند خیر جان، شاہ جان، منی پدا پسند عارف بلوچ۔ اچھا، عارف بلوچ۔ ہاں۔ تو شاہ جان گانا مارا اش نہ کنا تا عمران، شریں کہ تئی استاد مارا ترانگا کہ۔ ہاں۔ شاہ جان کجام گانا گوشا؟ History maker Balochi. وہ گیشتر دوست بھی ہے۔ ہما کہ ترا دوست۔